C'est bon for you. On commence. العب بس يلعب. سلام عليكم. Je fais partie de l'Algérie. Simple et standard. مواطن كيما الغاشي. نخدم chômeur في الدار ou bien un petit salarié. راني في الحومة ندور. On sait jamais كش ما يبان فطور. تخمامي في البابور ولا فيزا تشبح لي ال passeport. راني نقابر في البابيج تعرفوني algérien ما راتيش. بتبلعيط وتخربيش نكذب وشهف باش ما تفيقليش. Mais comme d'hab ما يقبلونيش généralement c'est des filles de riches. وانايا ما نفورنيش زوالي à peine نعيش. هي عايشة في الريش وانا عشايا حشيش وفواشيش. هي عايشة في الريش وانا عشايا حشيش وفواشيش. عايشة في الريش وانا عشايا حشيش وفواشيش. هي عايشة في الريش وانا عشايا حشيش وفواشيش. وإذا ما آمنتونيش ضربوا دورة الحومة وما ديرونجيونيش. soit تلقاوني ندور soit في الليل طايح مور ب MP3 خلوي. Et bien sûr morceau قناوة يدور. واي علي واي واي علي الله يا مراد وصلوا لنا بنا. وصلوا لنا بنا صلوا لنا بنا صلوا لنا بنا صلوا لنا وين وبليتونا واش سالونا قنا بغيتونا. يا مراد الله وطلب ضيف الله يا رجال الله يا رجال الله. ويا بوري يا بوري يا ابو المرسى يا بنا موسى وبابا الله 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 يا مراد الله وصلوا لنا بنا ويا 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 الله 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 يا مراد الله صلوا لنا بنا. هي عايشة في الريش وانا عشايا حشيش وبواشيش. هي عايشة في الريش pourquoi pas نجيبها معاها وانا تاني نعيش. C'est bon عولت انا نروح نخطب ما كان له نهرب مع بنت بلادي نجرب. قال لك كاع ريح خطيك متمهبل c'est un engagement c'est pas facile. Et non moi j'ai pas vraiment le choix tant que mon cœur et mon corps ont toujours froid. Et mon nom est tant que mon cœur et mon corps ont toujours froid. عيت مرقادي وحدي طول الليل انا نوي الخير وربي يعمل التاويل. عيت مرقادي وحدي طول الليل انا نوي الخير وربي يعمل التاويل. ديت العجوز ورحت نخطب قلت لها طاكسي والقاطو من عندك انا عليا نجيب النوار. بوكي قري وصام الحومه يفري لافات انا طيح لها خشين وهارب. وانت يا سيدي شوية من عندك قولي وليدي يهضر غير بالمليار. لو كان جات دنيا دنيا راني homme d'affaires راني homme d'affaires راني homme d'affaires وخلطها ب les affaires. يلا gérer les affaires ايه و les affaires تاع الريح ايه والبحر بحر راهو مليح ايه و les affaires تاع الشتا ايه و les affaires تاع الخروطو ايه و les affaires تاع التشيبا ايه و les affaires تاع دراهم ايه و les affaires تاع المعارف. صحيتو. تاع les hommes d'affaires هادي، affaire d'hommes هادي، شايف والله.